بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ کجھ عرصہ پہلے کہیں بندے کوں اگر آؤٹ آف سٹی کہیں کم کار دے سلسلے چ ونڄݨا ہووے ہا تے او آہدا یار کھاوݨ پیوݨ کوں تاں ملسی کجھ کائنا، اوں کنے بہتر ہے روزہ رکھی ونڄاں۔ روزہ رکھ تے نکلدا ہا اور کجھ احترام ہوندا ہا، کھاوݨ پیوݨ دیاں چیزاں کھلے عام کائنا ملدیاں ہن۔ اڄ میکوں کہیں کم دے سلسلے چ اپݨے شہر ونڄݨا پئے ڳئے۔ تے روڈ سائیڈ نال میں جیڑھے منظر ݙیہدا ڳیاں، انہیں کوں تہاݙے واسطے فلمیندا ڳیاں۔ او تھوڑا جیہاں کلپ اے ݙیکھ گھنو، ولا اڳوں تے ڳالھ کریندوں۔ ݙیکھ گھدے وے۔ ہر ہوٹل، ہر گھوٹے دی دکان کھلی پئی ہے۔ اتھوں ڈھولے چاہ پیندے ٻیٹھن، ڈھولے گھوٹا پیندے ٻیٹھن، کوئی سگریٹ لائی کریں سڑک کنارے ٹردا ودے۔ یقین کرو، احساس نہیں تھیندا کہ رمضان المبارک دا مہینہ ہے۔ ایہا انہاں دی مہربانی سمجھو کہ تھوڑا جیہاں پردہ کر ٻاہندن، کوئی قنات وغیرہ اݙ ٻاہندن، کجھ اوڈھر تھی ٻاہندن۔ نہ کرن تاں انہاں دا کون کجھ کر سڳدے۔ میں اے سمجھینداں کہ جتنی روزہ ہے اہم، او جتنی روزے دار دا احترام ہی اہم ہے۔ بھلا اساں سوچیندے ودوں اللہ ساݙے اتے ناراض کیوں ہے؟ ساݙیاں فصلاں پکیاں کھڑیاں، ہݨ بارش بھیڄ ݙیندے یار، کیوں ہی؟ ایں واسطے۔ میکوں ہک شہر دے وچ زمیندار ملے، انہاں نال گپ شپ کیتی سے۔ میں پچھیا سئیں گندم دی فصل دا کیا حال ہے؟ اوں آکھیا سئیں گندم تے تیار تھئی کھڑی ہے، مزدور نہیں لبھدے۔ میں آکھیا سئیں مزدور ڳولݨ دی کوشش کیتی وے؟ اوں آکھیا میکوں ہفتہ تھی ڳئے، میں ڳولیندا کھڑاں مزدور کہ مزدور لبھن تے فصل دی کٹائی کرواواں۔ اچھا، اوں میکوں دعوت ݙتی ہے کہ میݙے نال ڄلو، ایݙو ہک بے نظیر انکم سپورٹ پروگرام والے دا سینٹر ہے، اتھاں میں تہاکوں ڄل ݙکھلاواں کتنی سینکڑیں دی تعداد وچ موٹر سائیکل کھڑن اور کتنی سو آدمی اتھاں ٻیٹھے تھیا۔ سویرے کنوں گھن کے آپ خواتین نال شام تک اتھاں ہی ݙینہہ گزار ݙیسن۔ انہیں کوں آکھو ڄلو، گندم دی کٹائی کرو، اتنی مزدوری ݙیسوں، اتنی مزدوری ݙیسوں، نہ ڄلسن۔ کیونکہ میں تہاݙے سامݨے ہاں، مزدور لبھیندا وداں، مزدور میکوں لبھدے نہیں، میݙی فصل دی کٹائی نہیں تھی سڳدی۔ ساکوں جیڑھا ایں سسٹم دے پچھوں لا ݙتا ڳئے نا، اوندے وچ اساں کتنی خجل خوار تھیندے پیوں، ساکوں احساس نہیں رہ ڳیا۔ اے میں تہاکوں ہک کلپ ݙکھیندا پیاں چھوٹا جیہاں۔ اے سرکاری اٹا جیڑھا ہے او حکومت ݙیندی ودی ہے، او ونڈیندا پیا ہا۔ ٹرک گھن تے ڳئن، جیڑھا حشر عوام کریندی پئی ہے، اپݨے اکھیں نال ݙیکھ گھنو۔ ٻی ہک ویڈیو ہے، او تہاکوں میں ݙکھا نہ سڳساں، کاپی رائٹ the issue ہوندے۔ تساں امید ہے ݙیکھ گھدی ہوسی۔ ہک نوجوان 1122 کوں کال کیتی ہے، ریسکیو 1122 کوں، میکوں ایمرجنسی ہے تاں آؤ۔ او آ ڳئن، او ایویں کپڑا چھپڑا ویڑھ کریں گاݙی دے وچ ایمبولینس وچ پئے ٻیٹھے۔ انہیں چاتے چا ہسپتال گھن ڳئن۔ جیڑھے ویلے ہسپتال بیڈ دے اتے ٻیٹھے، فوراً نال دیوار دے اتے لڳے ہوئے بجلی دے بورڈ دے وچ چارجر جیب وچوں کڈھ تے لا ݙتس، موبائل دی تار لا ݙتی ہس۔ ہݨ او 1122 دے اہلکار ہن جیڑھے او پچھدے پن، او میاں، توں جو ہسپتال آ ڳئیں، ساکوں سݙی، تیکوں ایمرجنسی کیا ہئی؟ اوں آکھیے ڳالھ ہے، میکوں ایمرجنسی ہئی، میݙا موبائل بند تھیوݨ والا ہے، ایندی چارجنگ کائنا ہئی۔ وستی دے وچ 6، 7 گھنٹے تھی ڳئن، بجلی کائنا ہئی۔ میں تہاکوں سݙیا ایں واسطے، بھلی میکوں ہسپتال جو پچا ہوسو، ٻیا ہی نہ میں اتھاں بجلی ہوسی پئی، جنریٹر چلدا پیا ہوسی، میں اپݨا موبائل تے چارج کر گھنساں۔ اے ہے بحیثیت قوم ساݙا لیول۔ ذہنی شعور دی سطح ساݙی اے ہے۔ پچھے تساں ہݨ آپ ݙسو، اینجھے بندیاں دے نال کیا کریجے؟ اینجھے معاشرے یا اینجھی سوسائٹی دے وچ کیا تھی سڳدا ہے؟ بہرحال، میں اے ݙسیندا ڄلاں کہ رمضان شریف دا احترام ہی ساݙے اتے لازم ہے۔ او بھرا جیڑھے اپݨیاں عزتاں رلیندے ٻیٹھن خرید گھنݨ واسطے، او چاون ݙاتری، ونڄ کریں رڑھ کپن۔ اچھا خاصا معاوضہ داݨے دی صورت دے وچ مل سڳدے۔ او کٹائی کرن، حق حلال دی مزدوری گھنن تے گھر ونڄن تے کھاون اوکوں۔ بجائے ایندے دھیریں بھیݨیں دھکے پیاں کھاون، اتھاں رلن پیاں، بکھ تریہہ بھوڳن، عذاب بھوڳن۔ اوں کنے اے میرا خیال ہے سسٹم ٹھیک ہے۔ تے ساݙے پاکستان دے وچ 1122 جیڑھا ہے، اے ہک ایسا ادارہ بݨایا نے جیڑھا بہت زبردست ہے۔ میں اڳے ہی ہک ویڈیو دے وچ آکھے کہ کتھائیں ایکسیڈنٹ دی صورت وچ چھوٹے موٹے مسئلے دے واسطے انہاں کوں کال نہ کر ݙتی کرو۔ تھی سڳدے جیڑھے ویلے تساں انہاں کوں سݙے تے کوئی ایشو ہی ہے جیڑھا کائنا ہا، او تے آ ڳئن، او آ ویندن۔ پچھوں کوئی، اللہ معاف کرے، ایہو جہاں مسئلہ تھی ونڄے جیندے اتے پہنچݨ انہاں دا ٻہوں ضروری ہا تے ٻہوں وݙا نقصان تھی ویسی۔ بغیر سوچے سمجھے ایویں بس ݙٹھا بندے کٹھے ہن، بندہ موٹر سائیکل توں ڈھہہ پئے، اے نہ ݙٹھا اونکوں زخم چوکھے ہن، او سیریس ہے یا کوئی ایشو زیادہ ہے یا گھٹ ہے، کڈھیا جیب وچوں موبائل، کال کڑکا ݙتی۔ انہیں دے ایکسپینسز تھیندن، انہیں the time waste تھیندے، اور کوئی اہم جگہ دے اتے پہنچݨا او ہی رہ ویندی ہے۔ تھوڑا جہاں سوچ دا، شعور دا مظاہرہ کیتا کرو۔ انہیں چیزیں کوں اگر تساں مذاق بݨا ݙیسو، تے اے مذاق دراصل تساں انہیں دے نال نہیں پئے بݨیندے، تساں اپݨے نال بݨیندے پیو۔ او آجڑی والا کم نہ تھیوے، او بھیݙاں چریندا تے نعرہ مریندا، "آ شیر آ ڳئے، شیر آ ڳئے۔" وستی والے دروک پوندے ہن، "ونڄوں بھلی ݙیکھوں، شیر کنے اوترے کوں بچاؤں۔" او اندے ہن، او آہدا، "میں مذاق کیتی ہے۔" ݙو دفعہ، ترائے دفعہ تاں انہیں ݙٹ چاتے، پچھے ہک ݙیہاڑے حقی حق دا شیر آ ڳئے، پچھے آن مارین سی نعرے، آیا کوئی نہیں۔ انہیں کہ او ہے، اے روز ایویں خام خواہ سݙیندے، او شیر جیڑھا ہے سارے بھیݙیں کوں کھا ڳئے، ٻکریاں کوں کھا ڳئے، ڈھولا میݙا ایویں ٻیٹھا رہ ڳئے۔ مطلب، ہک اچھا کم ہے، ہک اچھی سروس ہے تہاکوں حکومت نے پرووائیڈ کیتی ہے، باشعور بݨ کریں اوندا استعمال کرو، اونکوں حاصل کرو۔ ایویں جیڑھا ہے نا، غیر ذمہ داری دا ثبوت نہ ݙتا کرو۔ میکوں اپݨے دعائیں یاد رکھسو، اپݨا ڈھیر سارا خیال رکھسو، جیندے ہوسوں ولا ہک ویڈیو چ ملسوں۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔